Bonjour. دابا نشوفوا quelques pièces d'ouverture. نبداو بلا défense بيك مودرن. C'est une défense. بيك نسبة ليوغوسلاف راجا بيك. تلعبت في la fin 19e siècle en 1904. Donc les noirs. Donc OK, la partie. لعب E4 les blancs. Les noirs ils répondent D6. C'est-à-dire D6 il marque la défense pire. OK. Donc D4 cavalier D7. G6 cavalier D7 fou C4 اوكي هذا لعب G6 لوبجيكتيف باش يخرج لو فو ديالو باش يشد هاد الدياغونال اوكي ديال بيف دونك كافالي F3 اوكي دونك فو G7 دونك شد الدياغونال ديالو دونك البياج ديال لوفيرتور هو هذا دونك الا ساكريفي بهاد الفو دونك لي نوار اش دارو خداوه اوكي دونك هنايا لو كو دار كافاليي جي 5 ايشيك دونك هنا كاين حالات اولا ايشيك باغ اكزومبل لا دخل لو روا هنايا سواء الاو 8 ولا لا دخل الاو 8 يدير لي لا دام ايتوفي مخنوقه اوكي ما مشاش الاو 8 مشى باغ اكزومبل اف 8 يدير لي ايشيك فورشيت ودا لا دام دونك مشات لا دام دونك لا سول ريبونس اللي عنده جا اف 5 دونك واش دار دام F3 échec et mat. اوكي ما يمكنش تاخذ الكافالي كاين لو فو ما يمكنش تجي لهنا كاين الكافالي هنايا كاين لو بيون دونك échec et mat. اوكي نعاودوها دونك نعاودوها دونك les blancs ils ont joué E4 donc les noirs لعبوا D6 هذه هي البيك اوكي كافاليي fou C4 fou C4 ok non avant ils ont joué D4 pardon dar cavalier C7 D7 cavalier D7 pardon fou C4 G6 dar cavalier F3 j'ai le fou le G7 pour occuper donc le piège de l'ouverture هو هذا خدا le fou il a sacrifié les blancs ils ont sacrifié le fou dialo F7 ok le roi خدا جا دار اشيك هنا ما يمكنش وهنا ما يمكنش اكوز الكافاليي يجي ل 6 ويدي لا دام يدي لا دام دونك اوبليجي يجي لهنا داكوغ جا دار لي اشيك مات اوكي دونك نشوفوا اون اوتر في ميم ريزونمون اوكي في ميم ريزونمون عندنا باغ اكزومبل دي 4 اوكي هادو لعبوا ديريكتومون دي 6 يعني il marque la défense بيرك E5 cavalier D7 toujours cavalier F3 E5 donc تيوقع لي fou C4 fou C4 ok fou E7 fou E7 donc on a داروا لي شونج ديال لي بيون دي برون و دي برون ok donc هنايا دام E5 dame E5 تسمعوا لا باتري dame E5 très bien donc la batterie thème classique هذا donc اش دار هو fou prend cavalier fou prend cavalier fou prend cavalier A6 fou prend cavalier A6 prend cavalier A6 cavalier A6 pardon cavalier A6 بعد هذا جا وعلاش جاب هذا ما بغاش يسمح في البيدق ديالو كان يجي يدير لينا ايش ياخذ لي لو بيون هذا جا جالس مع اخذ لي لو بيون ناخذ انا داكوغ دونك الى بيردي اون بياس دونك ما بغاش يسمح في البياس ديالو كلاها دونك دار لي ايشاك مات اوكي نعاودوها اوكي دونك دي 4 دي 6 la défense pire E5 cavalier D7 cavalier F3 E5 toujours l'occupation du centre ok fou C4 ok تلدهنا مزيان fou C4 donc دار هو fou E7 fou E7 وخلي changer les pions D prend ou D prend
Ok. Dépend. Donc, dame E5, ce qu'on appelle la batterie. Dame E5. Donc, نزل على F7. D'accord, في échec et mat. هذا اش دار؟ قال اجيب الكافالي هنايا، الكافالي يجيبوه في هنايا بور امبيشي هاد لو بيون باش ما ياخذوش ليا. داكوغ. دونك اش دار هذا؟ خدا الكافالي. دونك لو نوار اش دار؟ قال باش ما نسمحش في اون بياس ديالي الكافالي خصني ناكل لو فو، كلا لو فو. هذا دار لي échec et mat. اوكي، تري بيان.